ابا ڪاڏي هلي رضا؟ اسڪول. بابا ڳالهه ٻڌ، اسڪول کي تون ڇڏ، ٺيڪ آ؟ مان ٽائرن واري سان ڳالهائي آيو آهيان، پنچرن واري دڪان واري سان، 50 رپيا توکي شام جو ڏيندو، وڃي اتي مزدوري ڪر. صحيح آ؟ ڇا ڪندي پڙهي لکي؟ ٻڌاء. وڃ، شاباس هوڏانهن وڃ. نه بابا نه، مان اسڪول پڙهندم نه. اڙي بابا نه بابا نه نه. تون ڳالهه کي سمجهه بابا، پڙهي ڇا ڪندي تون؟ وڃ اتي ٽائرن واري وٽ وڃي اتي ڪم ڪر، هل هل شاباس وڃ وڃ. نه نه وڃ هل هل. ٻيو ورم ڏي هل هل ننڍڙي کي ڪيڏانهن ٿو موڪلين؟ بابا وڃي ٿو اتي ٽائرن واري وٽ يار 50 رپيا شام جو ملندو. هر هرون ڀرون چئي ٿو مان پڙهائي تي وڃان. ماستر مون کي ٻڌاء پڙهي ڇا ڪندو؟ هاڻي هن معصوم جي هينئر ڪمائڻ جو عمر آ؟ ها هينئر پڙهڻ جو عمر آ يا ڪمائڻ جو عمر آ؟ پاڻ هٽو گهٽو لڳو پيو تون ڇو نٿو وڃي ڪمائين؟ مون کان مزدوري ڪانه ٿي ٿئي. باقي هن معصوم جي زندگي تباهه ڪر، پنهنجي زندگي تباهه ڪر ته هاڻي هن جي زندگي تباهه ڪر. اڙي بابا پڙهي لکي به ڀلا مون کي ٻڌاء ماستر تون ته پنهنجون ڳالهيون ٿو ڪرين ڪهڙي هن کي ڊوٽي ملندي؟ ڀلا لازمي آ انسان ڊوٽي لاء پڙهندو آ يا لازمي آ؟ تعليم انسان جو اک آ، تعليم ضروري آ، ننڍي جي لاء وڏي جي لاء تعليم ضروري آ. يار ماستر مهرباني ڪر ٻيلي تون ڇڏ هرون ڀرون اسان جا ٻار نه خراب تون هن کي اسڪول موڪل. منهنجو صلاح بابا تون اسڪول وڃ. اري بابا. انهي کي ته مان پاڻ ٿو ننڍن معصومن کي توهان تباهه ڪري ڇڏيو. ڀلا ڇتو ٿيو هين ڇا؟ وڙهي ڇا لاٿو؟ ٻارن جي زندگي تباهه ڪيو ٿا. ٻارن جي زندگي. پنهنجي زندگي تباهه ٻارن جي زندگي تباهه. مان وڃان ٿو پوليس ۾. توکي مان نه ٻڌرايان ته پوء هل هل ٻارن جي زندگي ٿو خراب ڪرين. وڃ تون پوليس کي وٺ وٺ هل. ڏسي رهان. ٻارن جي زندگي تباهه ڪري ڇڏيو ڀلا. پنهنجو ته ٻيڙو ٻڏل ننڍڙي معصومن جو به خيال ڪونه هاڻي. هي معصوم ڪمائڻ جهڙا آهن. اڙي ٻڏي ڪونه ٿا مرو. پاڻ ويهي هوٽلن تي سوٽا ڀرو ننڍڙن معصومن کي ٻارن کي وتو پاڻ مزدوريون ڪرائيندا. خدا ڪو پڄي.